سلام دك عبيتي هم يخاتهم بحنا نخاتهم ناس هاي قرية بيت هم إنهم لي هم يغنهم لي أنا دحنا إجزابير مسجد هم ذاني سلام دنا هو أو دنا هم مخلص السلام تكون لي بعد متسفينا ناي لما أنتوا دينا حواتي أفزي لما قنا في السعودية بتجبر كونسرت برؤس حزاء مساء صان حكوا أنه تسلسل مع التجور كابد حالفة جن ليلة توك توك محلفس إننا حبشة تكونهم مسلم حواتي مالتي دعتهم ملسك بيد مساء بزعبة هايمانت بزعبة خالق كوق عدي هنا مسلم حواتي جن بيجوكم ينتو لما قنا تصرف اللو وصرف بزعبة أتوم نشتك الناقر إيه مساء مالتيو تمجمرد إنه فيديو ما تخطط الوقت أو ناقر إيه مالتيو سلام ليش اثيوبيا سلام ليش اثيوبيا ويلكم سلام اثيوبيا حبشي سلام ليش الو سلام ጭራሽ ቋንቋ ና ለኹሎም ናይ ለማ አንተ علينا ذي እንግዲህ ገና ናገባው እና ና ፈርጀት እና ያ ያም ሆነ ቤት يلا يا اختي جوا سيستر اوكي سيستر جوا اوكي وي سيستر انا خبرت لانه وي كمل يسترك اثيوبيا حالف الله تمسجن او سعود عربها مستخبر له تمزلي حاش حالف لنا سعود عربها مزنخبر له بروكه እዚህ ገና በር ላገባናይ ያው በተፍትሽ ያካት ገብ ምንም ነገር አይገብር ሀይ ተፍትሽ ግን ሓደ ነገር ቤት እነዚህ ገና ውስጥና በኮፍኒና አይን ሻወር ባለ هندي ህዝብ አይሆነ ማርያምን ኢትዮጵያስ ደርጋ ጥርሐና ማለት ነው ሁሉ ሐበሻይ ስትሪው ሁሉ ሐበሻይ ማለት ግዴዞን ፈተሽ ተገለ እና ለጋማድን ነው ወይ እንዴ ሁሉ ይሁን በቃ እዚህ ውሽጢ ለምሸት ትግራዋይ ይተኸንሆ ምን መካነ ሰርፕራይዝ ዝገብሮኩና እናትና جزعتها خلي بالعاوز باللعب واي هذه سقلان إذا كل حبشة إنجليز هنا وعلى بهل تخادنا سلطينيا أورومو محارة تقرأ كلها ببعدها تخادنا يا تقرب إنجليز حبشة سعرها هانن ولهم دريل الجزية عداتهم همز دبلاي ترى لأن تاي تسمعكم عين وعلي بدعم تسوي بونس هذا زين اجتماعات ثلاثة معلت يتفقدوا ثلاثة معلت أورياد منهم تفتش اللي تاوجيو إن هم تخاطات الخمايو أوزي أما جبينا دن هنا أنا بايزوي دافزي استراحة زعمزع وصيفيل تبتاع عمي قلبي يفرح أوزي زخل بزح عمت قمة عرختي مرعى تكون برنامج جلست استراحة صوعاني بتعمي أم دافرحني بك أنا تتدحاز خجلي دويل أجت أم خوين ده أنا سلدي لقنا درجة خمسة سلستين زي إسرائيل جانا بقو بتلعالي بتعمي يتفرح أنا ديك مصايفتي كنا همز عينت زحمة إنه هو هوني كلا عدد سوق دكوا صدوا عليه بتعمي يتفرحنا إذا جين تفتشي اللي إذا سلست معلتي حجاوي هون ده حجاوي جامد إنه هو هون بحر مسأي هون كله تفتشي اللي توهلو نرأي خيدنا بقو نديهم نما جمرة معلتي بدرهم تعمي فرحة قد أمي خلتها معلتي خيدت برنامج سلسلة معلتي نورو أنا خلتها معلتي خيدنا كل موسم تحية الموسم جايين طيب الطبيعة في أثيوبيا متنوعة بشكل جميل جبال سهول أنهار وديان وكل التفاصيل البيئية المميزة موجودة في أثيوبيا لذلك هذا التنوع
أثر على أسلوب حياة الناس وفهمهم. Thank you so much. Lebandu andi na jamjamani. Also, ladies and gentlemen, ሁላችንም እንደምናውቀው ሀገራችን በለጸገች ለበለው የምትመች ምድር ናት። ስለ ሀገራችን እዚህ ቆመን እንድናወራ ለሪያክሽንና ለግሎባል ሃርመኒ አንድ ሞራል አንድ በየሄድንበት ቦታ ሬፕሬዘንት እያደረግን ነው። አብረን በመሆናችን በጣም ደስ ብሎኛል። ከዚህ በኋላ በጣም ቆንጆ የሆኑ ፕሮግራሞች አሉ። ማን የሚመጣ ይመስላችኋል? طيب عشان نقيس التفاعل مع بعض احنا الان جاهزين. الفنان قادم قريب يكون معانا على المسرح بس يبغى يتاكد ان الناس كلها جاهزه. جاهزين؟ ابي صوت اقوى. جاهزين؟ طيب عشان نجرب اكثر نبغى نقول حبيبي كم تو سويدي. انا اقول حبيبي انتوا ايش تقولون؟ صوت اقوى اذا قلت حبيبي ايش تقولون؟ يلا 3 2 1 ها نقرب عند بعض وناخذ صورتنا. حبيبي مرة ثانية. حبيبي برافو. تحية لأنفسكم. تحية. አሁን ደግሞ እኔ ሀቢቢ ሲል እናንተ ኑ ወደ ሳውዲ። እሺ guys make it work. ሀቢቢ ራሳችን ሞራል يعني عشان ما سيف قال قلتوا بصوت عالي يوم انا قلت سكتوا هديتوا. ايش هذا الكلام يا اخوان؟ مرة ثانية يا جيم. حبيبي شكرا. طيب ما زلنا متواصلين. الطبيعة والرحلات في اثيوبيا جدا مميزة فلذلك ارجع واسال لضيوفنا اللي ክብረ ሁለት ናቸው። በጣም የምንወዳቸው የሀገራችን እንቁ የሆኑ መጀመሪያ የሚወጣው ማን ይመስላችኋል? صوت عالي. رحبوا معي بالفنان القادم من بلد اثيوبيا تدل قبتو. بايزود أتاتم تادم صوم لميو إذا حزد صوعو إذا حزد صوعوهم تادل قمتشنا كمر من دبالين أورم أرتست عبيت أرتست يوم دموسو لك حامل لها قالو دمدو مالتينا كاولي جاكي موصنورو لإثيوبيا ملئ وكله እና ሕዚ ስዑዲ ድመጀመርያ ግዜ ኢትዮጵያ ድፀውዐት ድመጀመርያ ግዜ ማለት እዩ ሓበሻ ድፀውዐት ኣነ ግርም ድበለኒ እንዲያው ማለት እዩ እንዲያውም ሕናስ ኣብዛ ዓዲሲ እንዴላ ተሸኩዕና እንዴ ሃምኻሊ ድረአየ ድነበረ ሃምኻሊ ብጣዕሚ ኢና ሓበሻ ድሕር መለስ ዜናዊ ብኣብይ ግዜ ብጣዕሚ ኢና ኣብዛ ዓዲ ድሓሰርናና ሕዚ ግን ድመጀመርያ ግዜ ሓበሻ ድንኻብረሉ ባህልና ህዝብና ድረአየሉ ተዓድምናስ ድምንታየና ደይን ኸድ እና ኣነ ብዚ ሕዚ ታየክብል ደልየ ሙስሊም ኣሕዋትና ብጣዕሚ ላ ተፃረፉ ስለ ድረአኹ ኮሜንት ማለት ብጣዕሚ ላ ተራገሙ ማለት ሃምዚ ልክዕ ክርስቲያን መፁ ድጨፈረ እዩ ድመሰሎምና ከላ ብሃይማኖት ኣድሓሕዞም ያ ተፃረፉ ድንሆ ማለት እዩ በተለይ ብዞም ኣምሓርኛ ምናምን ኣነ ኮሜንት የድር ኣለኹና ኣጀንዳ ገበሮሞ እንሄ ዋላ ዓበይቲ ስጀመር ኣብዚ ውሽጢ ሙስሊም ኣይብል ክርስቲያን ኣይብል ታይለኹስ ኣይብል ብሄራ ይብል ድኩሉ ኢትዮጵያ ድወከለ መርኢት ባህሊ ተዋህሉ ተዓድሙ ድመፀ እዩ ማለት እዩ ትረድኩም መርኢት ባህሊ ተዋህሉ ተዓድሙ ድመፀና ኣብዚ ተፀርፋ ይግበአኩም ይነብሩ እንዲሁም ደስ ክብለኩም ማለት እዩ ደስ ክብለኩም ነብሩ ኢትዮጵያ ወክላ እዩ ድመፀት ኢትዮጵያ ኣብዚ ኩላ ኢትዮጵያ ትብል ሓና ለለ ብርቅ መስልና ይተኣከብናና ስምዕዎ እንዲያው ኢትዮጵያ ይብል ሃምስትር ኣለኹሞ ባህልና ድናኸብረሉ ዝዓዲ ኣብ ዓድና ደየለ ብሕዝ ሰዓትኩ ኣብ ዓድና ጦርነት እርሰ በርሰ ምብላዕ እዩ ብስዑድ ግን ሃምዚ ካብርና ባህልና ድናርእየሉ ና ትግራይ ና ራያ ወሎ ቆቦ ስልጤ ኩላ ተኣክባ
ባህላት ታርዩሉ ማለት የስ العراو من عيد من عراس يدنا الفرد جاء ويناي مالكو أكتست أول مرة سعودي شفتها أنا دايما عجبني أنا مرت أرتستات يوم وصام أزلن هاري وحنت عنكو حفتنا بامحار اندمصت أنا 4 أرست اليوم 5 قال يوم وصام اليوم دمنتاي أوروم مطرح قورم كاخذ بهر دي إثيوبيا وكلهم تخوينو كاخذ بهر دي قوري يسألنا دي نمرنا أبزي مسلم حواتنا كراغو مسل درأخيو أبزي مرئت بهلتو هالي إدامي دمجمرا جزي إثيوبيا سلدس أو إدامي سجمر مالتيو أنا أرى دسم أزغل عمري واش مجمرا سبب أنا لساي لكمي بهلهم بسدة هاجر بحس ساعات أو إثيوبيا ديلا تقراي بتقرايا أمحرن بأمحرنو أورومو بأورومو مننا وعلم تخادنهم أو إثيوبيا تقبر نمرس إثيوبيا ديلس أو عد ما تناو سدت كون أو سعود عربي أزمر إتزت رئيس دس يولكم نورو إنا إتوانا نقركم سعودي دي إثيوبيا جنا لما عامت 2018 بعدنا أبزلال 2015 بقى صرف صعدون مالتي أول مرة أتصوعتنا الناسي حرامي عاد جنة دنبرة عاد تايد خصناوي دنبرة عاد مكة مدينة شفارة قورمو منتس مرقم جراش ده هايمانت لا دحسهم الكريستيان مرقم مالتي بهل يدر إلى رأيف زي مالتي وراجي رومو محارة تقروينا إثيوبيا بهل الناس تاي مخاني يدار إلى وساتو مالتي رايا ما بوفينا أبسعد عرب در إلى مالتي ما محارني أقبرني ورمز حتى ما محارني مصارف لونا إثيوبيا خذ سليد مسألة جاي دبلكم أبزي حريق سعودون سويدن دبهلكم درجة بزح عمت تجارة كوي حزي أتم حزنا حبشة سلسلة مع التبرود خذ السودان أتيوم منهي مالتي كاو كل عالم يتصور كاو كل عالم تتجمر زي ما نسم بالتغيرة إذا حدث من قصة بالتغيرة همنا قاعدة ما يخوني سعودي همول أفريقيا هاجرات يا مسويج دولية تنقرأ تحدر دولية جونية تجبر تحدر نقدر تقبل دعالات تأنا قرية تأثر خا من ماري اللي سعودي دعالاتهم تقروا يسجمر تقروا مالتي يقوّل ترور ولا جانا بتكستان سرقنا قوّل لا ولا بني عرفوا عندي بهرقهم رومي عرف ولا جي سدق قوّل واو بعد شاف الله أو طبعا يا مرة أدنى يا رفاق دنا رسمي ثاوية تقوتي باي ذا واي بتعالي بس دول عزي أهلي تقرويتي إنا لعلي حموشتا شدشتا بهري دقاربة أو إثيوبيا شدشتا حموشتا رحتي إخواني بوزح بهري دنهنا قلنا كافتم الفلوط مزحتي توهلو حموشتا شدشتا عينت بهري أو زموصو الناسي إثيوبيا حابشا سلو دخونة دي حرام دخونة تقرنيا محرنيا سلو تدرف دي حرام دخونة حرام دخونة عرب علاتهم لا جفر دي حدر لوي عرب علاتهم يتحاديق أكو سجمرنا مزق أدي قصد قبري خازس دحر حابشا سودان قوم نهول لخكم ليلا خوي رقم تخاطات الوي تك توك ناتم ترح يدر إلو فيلبيني أوغندا كل هاجر سوريا جزء كل هاجر يدمص مالتيو يتحادق بمنجست تفقد خوينو بزنس يوم داك غورلو طورلو مسجمر مالتيو دحر كورونا سعود عربيا دخلت سلدقبت بنزلهم سلدحالقه هم ماننيوم عدي مسمانم هاجرات تلاوطا بزنسات تسرحي اتدلي غنا مطط فقدنه تايتو لهم شي مطط فقدنه منغست دو قسوي كريستيان مصحام تጨፈርስ ሃይማኖት ለዳሕስኩም ሃይማኖትና ለጽረፍኩም ነቃንቶም أنا على ሃይማኖት ስለዳخبرنا አትኩም ለጣዕሚ ዳخبر ባይዘወይ እና ዳይ ንጨፍር ጨፈራ ዳጽልክ
دموس أخو لما أنتي دمنجست سعيد وقصد عام حابشة تايد جبرة تصوعي دمسة حنا لهم كان عدنا وكان بسدت خوينا نعدنا بهلي نرئي يخوني أو استرحك وقرش خافلنا كوعس بروجرام جورنا دستن حل فلنا إذا لب بمنجست درجة أرتستاتنا سلدو موسو نسأنت مع تسرد أوجنا تفتش اللي سلته هلا أنا دو عليه خلت مع التخيل آخر ما تدك عدي بهلي يلا رخدو على سلازي مسلم حواتنا تكر تنقعو عبد كريستيان أي تصرفوا كلكم يدل همزة عينتها كابل جورمنا أيوه بشرطة تخبرنا عدريوم شرطة بزنهي مالك همز جورم تقبلومنا أخورومنا حز خلو لا تأفرنا مشنا لا وصانا يحدنا أيه هو شرطة دوعلا أو إنه مالك الناس سعودي من قصة الروايو دخل عادي على صوعة غنيا طرح حبشة موت كفارة دار ايه كي مسلكم دخل عادي اكلكم ديليونا حزد حرنا للسودان تشفر لي ولناكم سلاز بزنس آيات قبر له نا يقني لنا ما جرش هذا عسى دقوقت منه بيت سودي هون بيت سودي هون ساتفاي بورو فهذا يعني اللي